سرخط خبرها. سفر به روسیه توسط قزاقستان، اما با چند شرط. هشدار کمیته از بریدن باران و ژوله. گوگل و یاندکس تاجیکی جوانان تاجیک نوآوری کردند. سلام بیننده عزیز، امیدوارم خوبید و روزی خوشی خواهید داشت. برنامه نوید بامدادی رو از دوشنبه تقدیمتان میکنم. امروز 18 اپریل است. سفارت روسیه در تاجیکستان با پخش یک اظهارات گفته است که توسط سرحد زمینی قزاقستان که روز 11 اپریل با قرار حکومت این کشور باز شد، شهروندان تاجیکستان نمیتوانند وارد روسیه شوند. این اظهارات در صحیفه رسمی تلگرامی نمایندگی دیپلماتی نشر شده است. طبق این فرمان ورود آزاد به روسیه توسط گذرگاه‌های زمینی در مرز با قزاقستان تنها برای شهروندان روسیه و قزاقستان باز است، گفته است سفارت. در همین حال گفته می شود که عبور شهروندان کشورهای سوم از جمله تاجیکستان از قزاقستان به روسیه تنها در بعضی موردها در صورت موجود بودن اساسهای علاوگی حجتی برای ورود امکان پذیر است. از جمله حضور خویشاوندان نزدیک شهروند روسیه. دوم، وارد شدن به خویشاوندان نزدیک بیمار که به نگاه بین احتیاج دارند. و سوم، اشتراک در برنامه دولتی کوچانیدن هموطنان. یادآور می‌شویم که قزاقستان خبر داده بود که از 11 اپریل سال روان این کشور محدودیت‌های عبور سرحد زمینی را با روسیه، ازبکستان و قرقیزستان بیکار می‌کند. کمیته حالت‌های فوق‌العاده با تکیه به آژانسی هواشناسی کشور خبر می‌دهد که هفته روان در قلمرو کشور هوای نامساعد در نظر است. روزهای 18 تا 20 اپریل در یک قطار نواحی منطقه جنوبی کشور و ناحیه‌های تابع مرکز به عمل آمدن طوفان چنگ و غبار و از احتمال دور نیست و روزهای 19 و 20 اپریل در قلمرو ناحیه‌های تابع مرکز و دومناکوهای ولایت ختلان و سوخت و ولایت مختار کوهستانی بدخشان باران، رعد و برق و ژوله پیشگویی می شود. تغییریابی وضع آب و هوا امکان فرآمدن سیل و سنگریزه، ترمه و یرچ و برفتوده ها را زیاد می کند. کمیته حالت‌های فوق‌العاده از اهالی خواسته است موافق امکان در این روزها از سفر طریق عقبه و راه‌های کوهی، سیر و سیاحت به کوه‌ها، جمع‌آوری هیزم، زنبورغ و دیگر رستنی کوهی، ماهیداری و شکار خودداری کنند. کمیته حالت‌های فوق‌العاده توصیه داده است که به خاطر پیشگیری از حادثه‌های ناخوش در نزد آبانبارها قرار نداشته به چرانیدن چاروا در این روزها مشغول نشوند. کمیته انداز تاجیکستان گفته است 21 شرکت با نفوذ خارجی از جمله گوگل، یوتیوب، فیسبوک، اینستاگرام و اپل که در مقامات انداز تاجیکستان به قید گرفته شدند در سال 2021 به بودجه کشور بیش از 2 میلیون سومانی انداز پرداخت کردند. از این کمیته به رسانه‌های دولتی خبر دادند که از جمله شرکت گوگل که یوتیوب یکی از زیر شرکت‌های آن است بیش از 800,000 سومانی به بودجه تاجیکستان انداز پرداخت کرده است. تاجیکستان 2 سال پیش با وارد کردن تغییر الوه‌ها به کودکس انداز شرکت‌های مخابراتی خارجی را که در تاجیکستان به ساکنان خدمت پولکی می‌رسانند عهده‌دار کرد خود را ثبت نام کنند و انداز از ارزش اضافه شده پرداخت کنند. معیار انداز از ارزش اضافه شده که این شرکت‌ها باید به تاجیکستان دهند فعلا 18% است. ضمناً یک گروه از جوانان تاجیک با تأسیس سیستم ملی جستجو می‌خواهند موقع گوگل و یاندکس را در تاجیکستان محدود کنند. مؤلفان نخستین سیستم جستجوی ملی باور دارند که کارشان برای تاجیکستان مهم است. متخصصان بخش فناوری برای موفق شدن این طرح راه مشکلی را پیش بینی می‌کنند. همکاران ما مولا رجب یوسفی و نگاره فضل‌الدین با تأسیس دهندگان این نوآوری صحبت کردند و حالا گزارش را همراه می‌بینیم. مؤلفانش بر ضرورت چنین نظام برای امنیت اطلاعاتی تاجیکستان تاکید می‌کنند. ساکنان در تاجیکستان برای جستجوی مواد از اینترنت اساساً از گوگل و یاندکس استفاده می‌برند. این دو نظام بزرگ بجز از خدمات جستجو اینچنین ده‌ها نماد خدمت‌رسانی رایگان را پیشنهاد می‌کنند. مؤلفان نخستین سیستم جستجوی ملی میگویند با نظرداشت این واقعیت برخی‌ها به موفق شدن آنها شبهه دارند. بسیاری متخصصان قطعی رفت آمد کردیم و پرسپوس کردیم. اکثرا که
дар бозори ҷаҳонӣ ё ин ки аксаран ӯ дониши мукаммали калон ки надоштанд мукаммал, онҳо доимо масхаравор механдиданд тарафи ман, мегуфтанд охе ту медонӣ ки хати кист ки рақобат кардани. мегуфтам бале ман мутмаинан ин кора кардастам, яъне ки мо бо як ширкате ки тамоми ҷаҳон дар зери нуфузи ост, яъне ки Google аст, мо қатъиу рақобат карданем. سیستم SMJ فعلا از سوی فیض‌الله جان سفرا و چند دوستانش اداره می شود. سیستم را هم با پول خودشان ساختند. برخی متخصصان از این اقدام استقبال ولی در یک وقت راه مشکل را پیش بینی می کنند. حاضر وقتی که آنها خیلی زیاد هستند، هم گوگل و یاندکس تخمینا تمام بازار سیستم جستجویی را ضبط کرده هستند و در اینجا باز عادت مردم را شکسته به جای آن عادت نو پیدا کردن. یعنی شما توانید که شهروندان تاجیکستان اگر به ملی سیستم ملی باشه، شهروندان تاجیکستان را عادتی در گوگل جستجو کردنشان را شکنند و عادتی در همین سیستم جستجو کردن را به جای آن پیدا کردن خیلی مشکل است. از نقطه نظری تکنیکی هم مشکلات زیاد در پیش می ایستد، چون که باید که سرورهای خودشان داشته باشند، چون که در آن سرورها باید که تمام اینترنت ایندکساسیون شود. صرف نظر از این مشکلی ها، مؤلفان سیستم جستاری تاجیکی به موفق شدن خود باور دارند. البته برای رقابت با نظام های جهانی چون گوگل و یاندکس سرمایه بزرگی لازم است، سرمایه‌ای که حالا معلوم نیست از کجا می رسد. مولا رجب یوسفی، نگاره فضل‌الدین، آزادی، دوشنبه. эмомалӣ раҳмон президенти тоҷикистон гуфт ҷонибдори ҳалли зудтари масъалаҳои марзиву ҳудудӣ бо қирғизистон аст ва аз сокинон хост ба эҳсосот дода нашаванд. ӯ рӯзи 17 апрел дар суҳбат бо сокинони Исфара аломатгузории хати марз миёни тоҷикистону қирғизистонро яке аз масъалаҳои асосӣ донист ва таъкид кард ки ҷонибдорӣ бо роҳи музокира ҳал шудани мушкил аст. марзи тоҷикистон бо қирғизистон дар ҳудуди ноҳияи Исфара аз ҷумлаи минтақаҳои ҳассоси марзӣ маҳсуб мешаванд. солҳо боз ду кишвар барои аломатгузории марз ба тавофуқи комил даст наёфтанд. эмомалӣ раҳмон президенти тоҷикистон гуфт ки барои тоҷикистон ҳалли мушкил аз соли 2020 комиссияи байниҳукуматӣ ташкил кард ва гуфтушунидро бо кишвари ҳамсоя оғоз намуд. аз ин пеш рӯзи 15 апрел раиси ҷумҳури қирғизистон Содир Ҷабборов гуфта буд ки ба назари ӯ ҷараёни таъину аломатгузории марзи кишвараш бо тоҷикистон оҳиста пеш меравад. бахши як рӯзи таърихро ҳамкорам Хиромон Бақозода тақдимотон мекунад ки муҳимтарин таҳаввулоти таърихии 18 апрелро фаро мегирад. 18 апрели соли 2015 барои идораҳои сабти аҳволи шаҳрвандони тоҷикистон ҳатмӣ шуд ки бе ташхиси тиббӣ ба никоҳи ҷавонон иҷоза надиҳанд. дар гувоҳномаи тиббӣ вазъи хун, чашм, гӯш ва пайванди хешутабории ҷавонон сабт мешавад. пешгирӣ аз издивоҷи хешовандон ва ҳимоят аз ҳуқуқи арӯсон аст ҳадафҳои ин қоида номида шуд. 18 апрели соли 2014 гурӯҳи муҳоҷирони тоҷик ки дар як театри иҷтимоии Русия нақшофарӣ карданд, барандаи ҷоизаи бонуфузи театрии ин кишвар шуданд. Покиза Қурбонҳусейнова, Аҷам Чаккабоев ва Абдулмамад Бегмамадов барои иҷрои нақши муҳоҷирони тоҷик дар намоишномаи Оқин операи Всеволод Лисовский, коргардони театр Док, ба ҷоизаи вижеи ҳайати ҳакамони Золотая маска ноил шуданд. ин нахустин мавриди қадрдонии касбии шаҳрвандони тоҷикистон барои иҷрои нақши муҳоҷирони корӣ дар Русия гардид. 18 апрели соли 1914 нависандаи тоҷик Фотеҳ Ниёзӣ таваллуд шудааст ки дар адабиёти шӯравии тоҷик чун нависандаи ҷанговар ва ҷангноманавис ёд мешавад. романи Вафояш ба ӯ шӯҳрати зиёд овард. ин асар дар бораи ҳодисаҳои солҳои ҷанги дуюми ҷаҳон қисса мекунад ва ба забонҳои тоҷикиву русӣ нашр шудааст. асари дигари ӯ Батальони ҷаримавӣ бархе аз ногуфтаҳои он ҷангро бозгӯ кардааст. бар асоси филмномаҳояш Духтари сеюм ва Оилаи ғайруфҳо филмҳои бадеӣ бардошта шудааст. қурби рубли русия дар баробари пули миллии сомонӣ аз ҳафтаи гузашта қариб ки бетағйир боқӣ мондааст. субҳи имрӯз дар бонкҳои тиҷоратии Тоҷикистон 1000 рубли русиро аз 140 то 149 сомонӣ иваз мекунанд. $100 амрикоӣ баробари
1240 تا 1250 сомонӣ аст. аммо қурби расмии муқаррар кардаи Бонки Миллӣ барои имрӯз 18 апрел каме фарқ дорад. бинандаи азиз, инҷо барномаро ба поён мерасонем, вале шумо бо мо буданро фаромӯш накунед ва хабару гузоришҳои бештарро дар вебсайти озодӣ.орг бихонед ва тамошо кунед.